شرفداریں مہماناں، بہر زوروکاں و اے دیوان ءِ برجم داروکاں۔ ہر کسے کہ دنیا ءَ اتکگ، روگی المی، بلے لہتے انسانانی روگ نہ تہنا آہانی جندے کہول و نزیکیں مردماں تورینیت، بلکیں آہانی سرجمیں راج ءَ ہم پدرد کنت۔ چنائی ءَ اے تیزگامیں زمانگ ءَ انسانانی زند و مرگ ءَ را ہچ جاہ و بستار نیست و چشیں درورانی روگ، درورانی رسگ سک گران انت کہ یک انسانے ءِ بیرانی ءَ سرجمیں راج یکپاریگ ءَ پدرد بہ بیت، پرس ءِ پتر ءَ پچ بہ کنت، ہزارانی کچ ءَ جنازہ ءَ کوپگ بہ دنت، ہمک روچ مردمانی مچی آئی ءِ قبر ءِ سرون ءَ پہ پاتیہ ءِ وانگ ءَ سر بہ بیت۔ بازیں جاہاں غائبانہ نماز جنازہ دیگ بہ بیت، بازیں جاہاں قرآن وانی کنگ بہ بیت۔ گوں آئی ءِ مہر و یاتاں بندوکیں مہلوک ءِ ہمک شہر و میتگ و بازاراں ہزارانی کچ ءَ بے تواریں روانکے برجم دارگ بہ بیت، چراگ بالینگ بہ بیت، آئی ءِ پربستگیں سوت الہان کنگ بہ بنت، پہ آئی ءَ ہمک روچ یاتانی دپتر پچ کنگ بہ بیت، پہ آئی ءِ کرد ءِ ساڑایگ ءَ دیوان و مجلس ایر کنگ بہ بیت، تاک و روتاک و ماہتاک سیاہ کنگ بہ بنت، چاگردی رسانکدرانی تہا چہ ہپتگے ءَ گیش پرس ءِ پتر پیچگ مہ بیت، اے ہستی بیدے مبارک قاضی ءَ دگہ کسے نہ انت۔ قاضی کہ چہ سرا بگر تاں پادا بلوچے ات۔ آئی ءِ مہر، آئی ءِ عشق، آئی ءِ جذبگ و مارشت، آئی ءِ ہیال و لیکہ، آئی ءِ کار و کرد درست گوں بلوچ ءِ زمین ءَ پیوستگ اتنت۔ گوں بلوچ ءِ ارواہ ءَ ڈکتگ ات۔ بلوچی ءِ روتگاں ساہش زرتگ ات۔ وہدے آئی ءَ شعر الہان کت، راج ءَ وتی دل ءَ جاہ دات۔ وہدے آئی ءَ وتا بلوچے کنگ ءَ بلوچی کردے پیش دارگ ءِ جہد کت، بلوچ ءَ آ بڈا بست۔ و قاضی ءِ مرگ ءَ پد راج ءَ ہمینچو شرپ و عزت دات کہ ایشی ءِ درورے سرجمیں خطہ ءِ تہا دست نہ کپیت کہ کجام ہم دگہ راجے ءَ وتی نامداریں شاعر و لبزانت ءَ را چشیں شرپ و عزتے بخشاتگ۔ بید ءِ قاضی آ دگہ کئے ات کہ آئی ءِ بیرانی ءِ 12 روچ گوزگ ءَ پد ہم پرس ءِ پتر یکشلا پچ ات و مروچی ما ہمائی ءِ یاتاں پرینگ ءَ ایں۔ ما انٹرنیشنل ریلیشن شپ ءَ ماسٹرز ءِ سند زورگ ءَ رند، فائنانس ڈیپارٹمنٹ ءَ 19 گریڈ ءَ افسری عہدہ ءَ سر بوگ ءَ پد ہم قاضی ءَ وتی سر ماں آزمان ءَ نہ ڈکینت۔ نامداریں عالم دین قاضی عبدالرحیم کہ مکران ءِ یک بلائیں ہستی یے ات، آئی ءِ نماسگ بوگ ءَ پد ہم مبارک قاضی ءَ وتا چہ اے دگہ بلوچاں جتاہیں پیش دارگ ءِ جہد نہ کت۔ یک نیمگے ءَ آ گوں وزیر و گزیراں نشت، دومی نیمگ ءَ گوں پوریاگر و مید و شپانکاں ہم نیاد بوت۔ اگاں مزنیں گاڑیاں سوار بوت، آ اشتراں ہوں جمازت۔ ہر گاڑی ءَ کلینوکے ہوں کشاں نندوک و میتگ ءَ سیل کنوک بوت۔ آ نمازیانی سرپاں ہوں گون ات، زگریانی درداں ہوں شریدار ات۔ آ کسان سالیں بچکانی ہوں سنگت ات و پیر و کماشانی ہم ہمبلے ات۔ آ اگاں ترنداپ ءِ ٹنگوکانی دیوان ءَ ہموش ات، آ گوں سنگینیں مجلساں گوں سنگینی ءَ تران کنگ ءَ ہوں ہوار ات۔ کسے ءَ ملنگے گوشت، کسے ءَ ولی، کسے ءَ شاعرے زانت، کسے ءَ آ بے سد و نابزانتے کت، بلے قاضی ءَ وتا پہ وت شری زانت کہ من کئے آں و چے کنگ ءَ آں۔ قاضی ہما ات کہ آئی ءَ بلوچی گشندہانی گچین مٹینت، آئی ءِ سوت گوشداروکانی تام و لذت مٹینت، آئی ءَ سیرانی سرا بانورانی سرگپ ءِ سوتانی الہان مٹینت۔ نوارانی زمانگ ءِ نوار بہا کنوکانی گوشگ انت کہ کسے گشندہانی نوکیں نوارانی گرگ ءَ دکاناں اتکگ ات، آہاں بس ہما نوار لوٹتگاں کہ آئی ءِ تہا مبارک قاضی ءِ شعر مان بہ باں۔ قاضی ءَ جدیدیت ہوں زانتگ ات، بلے اے ہوں زانتگ ات کہ زندگ ہما شعر بنت کہ لس مہلوک آئی ءِ رسانک ءَ سر بوت بہ کنت۔ بلوچی لبزانک ءِ شعری ساچشتانی نگد ءِ سرا مردم کینگ ءِ دراں بوجاں، بلے زرنوشت ءِ پیشگال ءَ بچارے، آ مبارک قاضی انت کہ وتی ساچشتانی سرا نگد ءِ حق ءَ وتی وانوک ءِ دست ءَ دیان انت۔ بلوچی لبزانک ءَ را داتگیں 10 شعری ساچشتانی کتاب مبارک قاضی ءِ داتگیں انچیں مڈیاں کہ ہر کتابے وتی یک جتاہیں دنیائے پیش داری، جتاہیں ازمے پیش داری۔ آ کہ پہ دلدوستیں کاڑاں شاعری کنت، آ پہ ورناہیں بچکانی دل ءِ واہگاں زبان دنت، آ کہ چولاں ساز کنت، آ کہ پہ گوانزگ ءَ وپتگیں بچہ ءَ لیلو جنت، پہ رپتگیناں زہیریگ جنت، موتک جنت، کردیگ جنت۔ آ کتاباں اشتر ءِ پریات ہوں گون، زمین زادگانی بزگی و واری ءِ دلبریں داستان ہوں گون، بلے قاضی ءَ اے شاعری ءِ مز نہ گپت، پمیشکا راج ءَ مروچی آئی ءِ بستار ماں آزمان ءَ رسینتگ۔ 19 گریڈ ءَ پہ شانی افسری کتگ، حق ہلال ءَ گوں انچوش سنگتی کنگ کہ پہ وتا یک لوگے اڈ کت مہ کنت، وتی پگار ءِ گیشتریں بہر ءَ وتی پنشن ءِ سرجمیں زراں پہ ہدا ءِ نام ءَ راج ءِ نیزگارانی گورا بہر کنگ ءُ وت اللہ ءِ نام ءِ سرا نندگ ءُ توکل کنگ کہ من ءَ چہ دگہ درے ءَ رسیت۔ چوشیں قاضی ءَ کہ ولی گوشنت، گڑا رد نہ گوشاں۔ من قاضی ءِ اے لچہ ءِ چیزے بنداں گوں وتی گوشتانک ءَ کٹیناں۔ من کہ چمشانک دات دیم پہ دروازگاں۔ من کہ چمشانک دات دیم پہ دروازگاں، ہچ ندارگ نگاہانی پیما نیت۔ تاک یک نیمگے، ہاک یک نیمگے، کانچ یک نیمگے، زند یک نیمگے۔ کسی پاداں نہ شت زندگی ءِ سواس۔ مردنی چون کنے؟ مردنی چون کنے؟ مردمانی بدل کانچ ءُ کاگد نہ بنت، مردمانی بدل کانچ ءُ کاگد نہ بنت۔ ہاوند قاضی ءِ ارواہ ءَ بہشت ءَ جاہ بدنت ءُ نام ءُ توار ءَ ابدمان بکنات۔ شالا انچو بات۔ منتوار۔ History maker Balochi.